السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال النبي صلى الله عليه وسلم والقرآن حجة لك أو عليك أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني
أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا. اللهم إني أسألك الهدى والتقى والمفاف والغنى. اللهم اشفنا واشف أمراض الحاضرين. اللهم اشفنا واشف أمراض الغائبين. اللهم زينا بزينة القرآن. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم انصر المسلمين في كل مكان. اللهم انصر المسلمين في شامنا وفي يمننا. اللهم انصر المسلمين في الكشمير. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب. أي عزمة وعلى أبو زخنا أز شفاس دادن سو زخنا. أي عزمة وعلى أبو زخنا أز شفاس دادن سو زخنا. پرترف چھو دشمن گیر قریب. پرترف چھو دشمن گیر قریب. اس مد تس پانی رو عزمت والا بو زخنا اسمد تس پانی رو زخنا. عزمت والا بو زخنا از شفا سدا دن عزمت والا بو زخنا. اسباب شو خمود آشن هند. اسباب شو عزمت والا بو زخنا ات ارشد سرهم اترا وخنا. عزمت والا بو زخنا از شفا سدا دن سو زخنا. عزمت والا بو زخنا سچ چونچ باقی
تمام قسم حمد و ثنا بزرگی و برتری سزاوار اللہ تعالی ہس یس اللہ تعالی یم پور کائناتک خود انسان سندر تمام چیزن ان خالق و مالک وهو الذي خلق السماوات والارض بالحق الله تعالى قر زمین و اسمان بود بر حق اور زمین و اسمان اندر یہ کیا تھا یسور قر الله تعالى نے بود هو الذي خلق لكم ما في الارض جميعا زمین اندر اسمان اندر یکی اچھا اللہ تعالیٰ بود فرمو اچھ بود کرنس اندر اوسن اللہ تعالیٰ کوہنت شریک کوہنت سادنور کوہنت مشیر کوہنت وزیر یہ سوری چھو اللہ سبحانہ و تعالیٰ سنتن تنہ کھما لہذا کرت چھو بحثیت یہ بند اس پہ یہ لازم بنا اسمان ہن پن معبود صرف معبود یکتا اسمان ہن پن معبود صرف معبود واحد دی کر اللہ تعالی بیان آیت الکرسی اسندر رب فرماون اللہ لا الہ الا ہو کوہن چھن اللہ تعالی علاو بندگی لائے کوہن چھن اللہ تعالیٰ علاو سجد کرنس لائے اگر بندگی لائے خانزا اگر سجد کرنس لائے خانزا سگو حضرت رب العالمین سن ذات مبارکہ علماء شکرن بیان دفن جس آیت القرسی سندر یہ دعوش آت دعوہ سپیت کیم چھ نو دلی کہ دعوہ شکو تام کمزور یو تام نا دعوہ س دلیل سویت آس یس یہ دعوہ شاکھن دا کہن چھم عبادت اس لائق سوائے حضرت اللہ جل شانہو جل ذکرہو آت دعوہ س چھ نو دلیل سویت گرنیش دلیل سو رب کیا جشو عبادت اسلائے الحی القیوم تکیاز سو رب چھو زند آز وقت کا گاتل انسان دبی پچھو زند می کیا جشو بنا عبادت می کیا جشو بنا سجد قارن امی سوانو اس بایا نشف سو پنی مرزی زند نمالک سو پنی مرزی چون حیات چھ حیات عارضی اور رب سنز حیات چھ حیات حقیقی نہ آوک سپن مرضی نہ نیرک سپن مرضی انی دعو ہچ گوڑ نیچ دلیل رب شو زند اور اللہ تعالی سنز یہ حیات چھ حیات حقیقی دعو ہچ دویم دلیل القیوم زندہ شو مگر موت ہی سزا القیوم سو شو ہمیش قائم دائی سو شو امنش سو شو موت نش مبرر تس این زہن کی موت یم گئی زو دلیل تریم دلیل کام پریشان حال تکلیف اندر مبتلا مصیبت اندر مبتلا یعنی امس نات لائے دہلے آندہ روت لے آندہ مودان اسمنس کمر اسمنس امس مزان نندر آسن امس پیٹ مزان غفلت دوری آسن اللہ تعالیٰ کرن بیان لا تأخذه سنة ولا نوم سرب شو غفلت کے ابتدا نشتی پاک رب چھو غفلت کی انتہا نشتی پاک غفلت چھ ابتدا زامنی رب ونن بشس این نشتی پاک غفلت چھ انتہا ندر کھسے رب ونن بشس ندر نشتی پاک رب ونن بشس ندر نشتی پاک
لہذا کرت کان پریشان حال کان مصیبت اندر مبتلا کان تکلیف اندر مبتلا یل تیمس ربس ناد لائق انگٹ ساندر گاش ساندر یہ رب چھو ام سند یم ناد بوزن اور واد چھو رب سن بوزنی ہوتن نکی بلکہ یہ من نادن چھس استجابت تی عطا کرن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکر ان پتون رب له ما فی السماوات و ما فی الارض زمین و آسمان چھ میری ملکیت بشس مالک زمین و آسمان ہن کانسی یس کیسا دن دمس کانسی یس نکاہ چیز دن دنی حقہ طاقت ہے کس میں دن سوائے حضرت اللہ جل شانہ جل ذکر ما ذلذی یشبع عنده الا باذن اللہ تعالی فرماون میانی اذن ورائن کانسی سپان شہنتا سوری توحید تو توحید خلاص چاہتا اندر بائی رب فرماون میانی اذن ورائن کانسی سپان شہنتا میانی اذن ورائن کانسی شفاعت اکتا اوی شہل الحدیث شفاعت اکوئل سون چھ ایمان تیلا شافی محشر چھ محمد رسول اللہ مگر یہ شفاعت آسی شرائط تحت یہ شفاعت آسی مشروط بنیاد ما ذل الذی یشبع عنده الا باذنه رب فرماون زبردستی ہے کہ منش کا چیز حاصل کرے یل بہ یت تیلی دم یل بہ یت مہکن کہ جبر کرے مہکن کہ زور زبردستی یعلم ما بین ایدیہم وما خلفہم یہ دعویٰ چھو ساری خود بہترین دعویٰ یہ دلیل چھو ساری خود بہترین دلیل یعلم ما بین ایدیہم وما خلفہم اللہ تعالیٰ چھو انسان سندس پریزنٹس نشتی واقعی اللہ تعالیٰ چھو انسان سندس پاسٹس نشتی واقعی اللہ تعالیٰ چھو انسان سندس مستقبلس یعنی فیوچرس نشتی واقعی اور تخلیق خاطر شو یہ علم ضروری یہ علم چون اللہ تعالیٰ حس علاو کوئس نش یہ علم چون اللہ تعالیٰ حس علاو کوئس نش یعنی یس ماضی تی آس زانہ یس حال تی آس زانہ یس مستقبل تی آس زانہ یہ علم اللہ کے سوا کسی کے پاس نہیں بلکہ اگر کان مستقبل زاننک دعویٰ کرے علماء اس سلق چونن یہ چھتا ہو تس اندر شوئے یہ طاغوت اگر ان مستقبل کی علم دعویٰ کر کہ بہ چھس مستقبل علم زان لہذا کرت چھ تقلیل خاطر علم ضروری اور یہ علم چھ رب جلیل اس نش دپن شخص آخ ووت مغربی دنیا اندر دپن یہ چھ ضروری اللہ تعالیٰ ہوت ہے کہ پود تھے بہ تہ ہک پود تھے مے چھ طاقت بہ ہک پود تھے بہرحال امس دوپ ثہ کر پن دعوا ثبت ام دوپ بہ کر پن دعوا ثبت امن جار امن جار دوپ اتندر تھو گوبر بھر گہ بھر آو ات مز بر دوپ کرس کھانڈ ترین دہن ثن دہن تھن پھلان جائے آو تھونا تری ثور دہ یہ جار کھولک ات وتمت کم دوپ چھاون مے طاقت پود کر چھاوے میں تے طاقت بہت حق تخلیق کر میں ون تخلیق خاطر شو علم ضروری پاسٹ کے لیے پریزنٹ کے لیے تو فیوچر کے لیے ایم دو بہت حق کر میں کر ایم کیم پد مسلمان عالم دین و تو اپنے سٹی اپنے سکم عددہ یہ دعویٰ کرن والا میں چھپ دو کر رک طاقت ون سک کو تہ تعداد اندر شی یت مز کے چھی معلوم دپن بہس نی زان کم مدکر کم معنس یت مز کتم نر تو کتم ماد چھ معلوم دپن نہ بہس نان کورم سرنڈر یہ علم چھ اللہ تعالیٰ حس علاو یعلم ما بین ایدیہم و ما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء یوتا علم اللہ تعالیٰ انسانس دیت
insanı çünkü değil. Yutah ilim Allah talhan insanız. Emiz insanız niş yutah ilim. Emi ilmü nebar için emiz insanız niş. Yutah yutsuz Allah talhan yutah yutus. İlmasımız şu mukammal. Sirif Rabbil Allah. İnsan mı kere davah buşuz fannis ilmas andar mukammal. Supari Kur'an-ı Mukaddes. Supari Kur'an-ı Mukaddes. Supari Musa Aleyhisselam sınız kahani yas Hızır Aleyhisselam'ı sipeş. Yuta insanız Allah talan ilim, yuta ilim çeymiş insanız. Vasiya kursi yuhus samavati vel ard. Kainat kis kunya zemin tukras pehmet bir koysiz hukumet çalan Allah talan salam. Yemgay arzi hukumet imtay uçan çoğu. Hakiki hukumet, hakiki badişahı çalavan sırf sırf Hazreti Allah Celle Şanuhu. Kainat kiskuni çapas peşme bekosiz hukumet. Rab farmanın savalı için bu adı sallı. Min kursi şi sarısı kainat izgiyarağı kıyret. Min kursi şi sarısı kainat izgiyarağı kıyret. İbn Abbas radiyallahu ta'ala anhu karın bayan. Dabar Rabusul arşkuta bura asir yi ilim çunayız. Magar kursi mutallak şu bayanı kurmut Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem. Nebi aleyhisselamın şu farmumun Allah ta'ala sünni kursi mutallak. Farmuk agar sat asman, sat zemin, yimçi tah bata. Farmuk agar yim kualuhu, sat zemin kualuhu, sat asman kualuhu, elbet pahlavu. Sat zemin pahlavu, sat asman pahlavu. Taşı pata sat zemin pahlayı, sat asman pahlayı. Allah ta'ala sünni kursiyun mamlı kâş. Sat zemin, sat asman pahlayı. Allah ta'ala sünz kursi at mukabal kis? Dapan ekis Rajasthanasının zanti vaj. Allah ta'ala sünz kursi şi yiz bird. Agar sat zemin, sat asman kholuho pat pahlavu. At mukabal, Allah ta'ala sünni kursi mukabal şeyimin satın zeminin, satın asmanın ehemiyet yüzeyi. Zantış Rajasthan'ı sözüç. At kursi perçupanın kademi mübarek tuhravın Hazreti Allah. Vasiya kursi yuhus semavati vallahu. Suri tavhidu kulasiyatı. Suri tavhid çöğütünler bayan alıyor. Kainat kiskuni cagahas pek. Kainat kiskuni zemin tukras pekçün Allah ta'ala sın hukumet varoy bekosiz hukumet. Ve la ya'uduhu hibzuhuma ve huvel aliyyul azim. İm kainat iş tadbir kusmayın karan. İşe Allah ta'ala deyil panayın karan ki nemi şu sadın bekam. Allah ta'ala şu yemi kainat iş tadbir panayın karan o işin Allah ta'ala spet gira. İşe Allah ta'ala spet gira. Sab kuş kud deyil karta hai kisi şerik ke bagay. İbu Allah ta'ala sın tavhid. Empatasın durudu salam Muhammedu Resulullah sallallahu aleyhi ve sellem. Eski cuma kutlu yusuf unvan çime muntakıp kurmuş çünkü Kur'an-ı Mukaddes ke hava. Kur'an-ı Mukaddes surim barut anyuk muktasar karo is tafsir bay. Kur'an-ı Mukaddes surim bar muktasar anyuk tafsir. Kazı Kur'an şu İslami davatuk mehvar markaz. İslami davatuk main source. Yemi zeri Resul-i Ekrem sallallahu aleyhi ve sellem kendi sukumuz dizdat. Sizin Kur'an. Emi Kur'an-ı Mukaddes surim pa. Yoda gesit kadis otay pan. Kazi pan gesit parmuk ehtimam kar. Bozun go sahi. Magar zyada behtar şu pan pa. Surim pa şu şuru gatsan. Len tenalul birra hatta tunfiqu mimma tuhibbun. Asıl şu Allah Teala karan bayan. Dapan hakiki dindari to rasmi dindari andar chi zufar. Hakiki dindari to rasmi dindari andar chi zuwaza far. Rasmi dindari andar chi zahir asper zyada zuwar dene va. Aur hakiki dindari andar chi batin asper zyada zuwar dene va.
پیغمبر سپد مبعوث امے غرض تاکہ تم کرن باطنک اصلاح پیغمبر سپد مبعوث امے غرض گائے تم کرن لوکن ہند اندرون صاف لوکن ہند باطن صاف یہ گو اخ نقطہ دوم نقطہ دپن یتن رسمی دین داری یہ رسمی دین داری وہاں چمڑی چلی جائے مگر دمڑی نہ جائے اور یتن حقیقی دین داری تتن مال محبوب اللہ تعالی سند وتی اندر خرچ یو کر تتن چھن یہ وچن یوت قیمت تو یوت قیمت نہ تتن مال محبوب اللہ تعالی سند وتی من خرچ کر امچ اخ مثال مجلس اندر تشریف اشرف تھوت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ ارد گرد بہت نبی علیہ الصلوۃ والسلام وعظ و نصیحت فرماو ات دوران لگ صحابن ون صحابو کس تہ اندر سو ماز الذی یقرض اللہ قرض حسن تہ مز کس سو یس اللہ تعالی حس قرض حسن صحابو زون امیش تفصیل صحابو زون امیش تفصیل یہ کیا ہوا اللہ تعالی حس قرض حسن دنیا و رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی رحمت صلی اللہ علیہ وسلم کو رک بیان فرموق اللہ تعالی اس قرض حسنا دیون گو اللہ تعالی سن وتی اندر پن محبوب مال خرچ کر اللہ تعالی دی پگا دوگن اجر قیامت کے ابو دردا کش مجلس اندر بیت رضی اللہ تعالی حقیقی دین داری رسمی دین داری کو سے فرق چھا حقیقی دین داری من کو ظاہر اس پر یا کیا تھا اس باطن اس پر زور رسمی دین داری اندر کو ظاہر اس پر زور حقیقی دین داری من کو مال محبوب رب سے دعوت میں خرچ رسمی دین داری من اگر انسان اس خبر کیا گئے مگر تو حرکت کیسے نہیں چاند نہیں رہنے کی ابو دردا کچھ مجلس میں دی تاریخ شدہ پن ابو دردا سوز اللہ تعالی ہن باغ سوز ات باغس اس قریبا شہد خضر کلی شہد خضر کلی اس اور ات وقت اس ملوس ابو دردا سن باغ بہترین سے بہترین پیداوار دے یہ ابو دردا ہن یہ سودا بوز عرض لوگ کرن دوپن پندس مبارک کلیو نبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمی صاحب ابو دردا کیا زی عرض کرن دوپن بوشس یتی وعدے کر اللہ تعالی ہم چون باغ سوز یہ رب قرض حسنا چون منگر ابو دردا پن باغ دن خاطر ابو دردا پن باغ دن خاطر تایا باغ سندر یوس مکان تو ابو دردا ریائیس گاہ کے ابو دردا رضی اللہ ابو دردا گو گا باغ اسمن صاحب نے کی حقیقی دین دا باغ اسمن صاحب نے کی نبر کنی شو پن دروازہ لائن نا زوجا نیر سدا از کوری چوئی خاندارم سودا از کوری ابو دردا رضی اللہ تعالی عنہ سودا از خرچوئی نے یہ بات اللہ تعالی سے نہیں وتیا دبن یہ درواز نے بوت یہ درائی نہ با تم از درواز نے تمی نو ویچ ایمن اس تربیت کس درواز ان درائی نہ با تو کس نہیں نہ سر تاج از گئی سے روز از شو سودا تو گوت از شو حقیقی سودا کرم از گئی سے درواز پنی روز سودا اس حقیقی دین داری من شمال محبوب اللہ تعالی سے وتی اندر یمن خرچ کرنا اور رسمی دین داری اندر چمڑی چلی جائے مگر دمڑی نہ جائے یشما مباس گو سوری می پاروک آغاز شو انی سید گاتسن یل خراب کن چو پاکن سوری می سپار اسندر اچھ یہودن ہودن دن سوالاتن یون جواب دن سونی موضوع سے نکتا تن اندر یہ کرزو تے سمجھ نش کوشش یہ شو کھلا سن سوری می پاروک یہودن ہودن دن سوالاتن یون جواب دن گرنک سوال یہ محمد صلی اللہ علیہ وسلم چھ دین ابراہیم ہی دعویٰ کر چھ دپن بہ چھس ابراہیم علیہ السلام سے دس دین اسی مگر یہ چھ اونٹ سند ماز کھو یہ چھ اونٹ سند ماز کھو یل کہ دین ابراہیم علیہ الصلاۃ والسلام اس اندر اونٹ سند ماز کھن چھ حرام اک سوال دویم سوال تمام پیغمبروں ہند قبلہ اس
علیہ وسلم سن قبلہ کتھ پہ چھ کعبۃ اللہ اگر یہ دین ابراہیمی ہن چھ دعویٰ کر ان سن قبلہ کتھ پہ کعبۃ اللہ ہمیشہ گس تھونیا پرت دور سندر چھ تھی افراد وسمی یم دولت چھ مشکوک ٹھہرام سی وہ دائی چھ مشکوک ٹھہرا اتن افراد نش چھ مسلمان ورا زیادہ ہوشیار روزن ضرورت یتن افراد نش مسلمان باخبر روزن ضرورت یہ افراد دعوت تو دائی حدی دعوتدار بن یہ کوئی عام دائی نہیں ہے یہ کائنات دائی عظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال کری ہو کھڑا یہ کت پہ اوٹ ماز کھو ابراہیم علیہ السلام سن دینس من اوٹ ماز حرام یہ مناؤ جواب اے کمی ون تھی اوٹ ماز حرام اصل اس یعقوب علیہ السلام اخ بیمار لجمت یعقوب علیہ السلام اخ بیمار لجمت اور بیماری ہند باعث اس یعقوب علیہ السلام اوٹ ماز کھن بند کورمت مگر حرام اسم نمت اور یعقوب علیہ السلام سندس اقتباس مز کور تہندو اولادو تو اوٹ ماز کھن ترق مگر حرام کورک نہ کی ربنا لمن کل فاعتوا بالتوراۃ فتلوها ان کنتم صادقین حرگت تو پزیر چھو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حرگائیم یہود چھو پزیر تورات اے ثبوت نیو اگر دعوی حس مز پزیر چھو انو تورا دودھ کا دودھ اور پانی کا پانی ہو جائے نمبر نمبر تمام پیغمبرن ہند قبل بیت محمد صلی اللہ علیہ وسلم سن قبل کت پہ کعبہ اللہ تعالیٰ ہن دت ات سوال جواب ان اول بیت وضع للناس للذی ببکہ مبارکا وهدى للعالمین گرنچ مسجد یس بناونا آئے رؤی زمین اسمع سمسجد اس کعبۃ اللہ امی بناون وول کس امی تعمیر کرن وول کس ابراہیم علیہ السلام تو یہ شو یہ سوال کھڑا کرن مگر دعوا شو نہ دلیل پت کن کی گڑ نو گڑ اس تعمیر او کرن سو اس کعبۃ اللہ تو امیر کرن وول ابراہیم علیہ السلام اور ابراہیم علیہ السلام سو قبلہ تو سو ہے کعبہ کیسے نہیں پوری تعمیر اگر وہ محمد صلی اللہ علیہ وسلم سن قبلہ چھ کعبۃ اللہ تیل چھ حقیقی دین ابراہیمی ہن پیروکار محمد صلی اللہ علیہ وسلم تن تو یہ ہو یا یمن دیم سوال جواب ان پتہ چوری مس پارس اندر کعبۃ اللہ ہی دس صفت بیان کر کعبۃ دس صفت آئی بیان کر اکھ صفت یہ چھ اللہ تعالی سن گڑنیو گھر یس تو زمین اس پٹھا تعمیر کر دوئیم صفت وضع للناس یا اون تعمیر کرنے صرف خاص افرادن ہن خاطر ہوت کی نا بلکہ یا او انسانن ہن خاطر تعمیر کر للذی ببکہ یہ گھر چھ مکہ سان چھ رب کس بن جو سمجھا کیا قرآن مقدس زبان للذی ببکہ یہ گھر چھ مکہ سان ینا اجمیر گسو دپیو حاجی آتی ینا دشم کھوڑ گسو دپیو آتی ای حاج نا حاج این کعبۃ اللہ ورائی این مکور کنی جا للذی ببکہ مبارک سٹھوئی بابرکت وول گرش سٹھوئی بابرکت وول گرش ات کتا برکت یمی اخ نماز پڑ کعبۃ اللہ ساندر اخ لچ نماز ہن ساو اکھ برکت دوئیم برکت زمزمک سوک کی ہوئی یہ تھی دو لش پندہ لش وہ لش ترہ لش ہوئی چھ بیق وقت آب چاون تریت چاون اگر سمندر آس سوٹی گیس خوشت مگر اللہ تعالیٰ سوز برکت مشو تو یہ کیا ترہ لش سب جی لش پرت نمائز پر تریت چاون زمزم چاون مگر زمزم کس آب سندر چن پھرکی ہو یہ چھ بیار برکت اکسود بیاخت برکت چٹیل میدان ننگ پہاڑ کن سائڈ نہ باسن کہ ات آس میوا جات وبدن مگر یت موسم اندر گھو تو تت موسم اندر پریت کن قسم میوا جات مل تم مقدس اندر
بیه بهترین قدرتی هم می‌آید. یکی به الله بود. آیات مبینات الله تعالی سوز کل نشانی شد موجود. بر نشانی شد ابراهیم سوز. این ابراهیم یه مقصد برای استعلام کنهانه هست. الله تعالی هم قربانی بیان علم تر کیف فعل ربک بی اسهاب آیات مبینات شغلی نشانی تمن حس و علم سے سلوک کر اللہ تعالی آج تھی اس برن نظروں کا بت اللہ سکن وچ آج تھی گس تم سوئی حشر یس حشر ابراہ آج تھی گس تم سوئی حشر یس حشر ابراہ یہ چھ اکھ کل نشانی بیاکھ نشانی ہجر اسود جنت سے لایا ہوا پتھر یک استلام چھ ہوج کرن اللہ سبحانہ و تعالی شرم سن بنا امی ساتھ ساتھ مقام ابراہیم اچھو مقام ابراہیم سکوئن یک پر پنین پائے مقدس تھے ابراہیم علیہ السلام اور اکن پر ہے نشانہ یہ چھوئے ومن دخل وکانا امینا یس اور داخل گو سبو امن و امان سندر داخل اللہ اکبر کیوت امن چھ مکہ سندر کیوت امن چھ حرمان اندر قاتلس تہ نسن اجازت یوتام حدود حرمین اندر توتام ہکن قاتلس تہ گرفتار کرت یہ امن ومن دخله کان امنا ولله علی الناس حج البیت یس اور واتنچ استطاعت آس تھون تس پز حج بیت اللہ اللہ تعالی دین سار نہیں استو ومن کفر فان اللہ غنی عن العالمین یس کفر کرے کفر گو استطاعت آسن باوجود کرنا حج کی دب غریب کوڑ والن نخ یوہی چھ میون حج غریبن ہند حج چھ یتے ہندوستان اس منز یوے پھلن جائے گس یوہی گو حج یہ چھ اس ون یوہی گو حج پھر حال والن بہ کان کوڑ نخ میون حج اب یتے اللہ تعالی فرماون نا نا ومن کفر استطاعت آسن باوجود کرنا حج کفر کرم کفر کرم زیادت اخر یم چھ کیہ قابک صفت دیون ایم پتہ سورہ مبارک تسندر بیان کرن اکبار سندر ایون بیان ایم پتہ گلی گروہ پان پاکو اللہ تعالیٰ شکر ماو کیا قرآن مقدس اس لنگیو ایج باللہ قرآن مقدس کت پانچو مضمون سکولت بیان کر اور سیاق و سباق اگر ایمن آیتن ہون وانو ایلی لگے ایک سی آیت سخت جمعہ اللہ تعالیٰ کیا فرماو ایم پتہ ان پتہ رب دیون اتحاد دارس مسلمان رب دیون اتحاد دارس مسلمان یس اتحاد ختم ہوگا مس یس یونٹی ختم ہوگا مس رب فرمانے والا تسمو بحبل اللہ جميعا ولا تفرقوا اللہ تعالی سن راز رٹی زو مضبوطی سا اشمان راز چھ زسایڑا اس راز چھ زسایڑا اس رب سن راز چھ زسایڑا اخ سایڑ گو القران بیا سایڑ گو السنہ یعنی قرآن تو سنت جناب محمد رسول اللہ اللہ تعالیٰ سنجھے رات راز رنسو مضبوط نیسان یعنی قرآن تو سنت وَلَا تَفَرَّقُوا پھر کر اندر گزے انہوں تقسیم انسا پھر کر اندر گزے انہوں تقسیم ہر گتے پھر کر اندر تقسیم گئے ہو گھر درائم بھائی پیڑا تھا کمزور گزے ہو بے بس گزے ہو لاچار گزے ہو گھرن ای موقع تون شیراز بکھیرنس گورن چھو ان کے سو موقع آم اور تمو شو مسلمان ان شیراز تقسیم کربت ان کے سو اللہ تعالیٰ کرن مسلمان سو اتحاد تو سو اتفاق آتا یمی چھو ان کے سو ورہ زیادہ ضرورت یمی چھو ان کے سو اشعد ضرورت چھو مسلمان آمین یا رب العالمین رب فرمان ولا تفرقو انزا اختلاف کریو پانو کیا مسلمان چھ دپن ہے اختلاف کیا از کرو نو پانو یل کی زن اختلاف صحابن درمیان تے اس رضوان اللہ تعالی علیہ مگر مسلمانو صحابن ہن اس اختلاف اس سون اس اختلاف اس اسمان و زمین فرق مثال صحابن ہن اختلاف اس اللہ تعالی اس پر مبنی سون اختلاف چھ اللہ اس پر مبنی تہند اختلاف اس اللہ تعالی اس پر مبنی دویم گوڑ فرق تہند اختلاف اس علم کس بنیادس سون اختلاف چھ جہل کس بنیادس
تھا تہد اختلاف اس حقیقت کی تلاش خاطر اور سون اختلاف چن حقیقت کی تلاش خاطر اور تہد اختلاف اس بلا قصد ہو گیا اور سون اختلاف چن قصد اس قصد اختلاف مشن ام سند ذات سدی برابر مشن ام سند کلام سدی برابر اگر یہ قرآن تہ پڑھ میٹھی گمان سون اختلاف قصدن تہد اختلاف اس بلا قصد بولا تفرق رب فرماون یم سا تھی فرقن اندر تقسیم گم سا فرق بنو یم سا فرق بنو فرق بنو اللہ تعالیٰ فرماون تذہب اور حکم تہ ثلو فوق نیر اور گور گھن تہ پہ گر ام پہ اللہ تعالیٰ اتحاد درج کر لہٰذا کرت وقت اہم ضرورت کہ مسلمان روزن متحد متحد پہ یہ وقت اہم ضرورت وارا ایم وہ رکھنے ڈالنے کی کوشش کریں گے مسلمانوں کے اتحاد کو ختم کرنے کی کوشش کریں گے لیکن مسلمانوں تہ حساس روزن ات موقع پہ مسلمانوں تہ حساس روزن ات موقع پہ مسلمان قائدین حساس روزن ات موقع پہ مسلمان زٹھن حساس روزن ات موقع پہ تہ اس معلوم ہنین کس موقع پہ یل مال غنیمت تقسیم کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیادہ پہ دیکھ مہاجر انصار کر نظر انداز وجہ اس نبی علیہ السلام یھان مہاجر ہند دل جوڑ نبی علیہ السلام یہ دل یھان زیر انصارن گو حت کہ بارن نگارن گو حت یم سگار صحاب شکایت وز قائدس نش شکایت وز قائدس نش قائدن نی فل فور ایکشن ام واتن شکایت در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض تو کرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سن شکایت سن دل چھ پاک ام چیز نش اشم پن قائدس پہ شک یعنی قوم قائدین ہند عزائم پہ شک گھر سم کر ترقی یل جماعت قائدین ہند عزائم پہ شک گھر سہ جماعت کر ترقی ہرگز نا سون دل آج پاک یا رسول اللہ صحابہ کیا کت سن صحابہ کت کت تہد کیریکٹر کت سون کیریکٹر کت تہد کردار کت سون کردار مسلمانوں واللہ چھس بہ دپان آج تن مسلمانوں نش کامیابی دور کی مگر ابو بکر صدیق سند کردار ضرورت فاروق اعظم سند کردار ضرورت عثمان و علی رضوان اللہ علیہم اجمعین سند کردار سون دل حض پاک صاف سنس دلس من لس پھرس برابر تشک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوتا کرنے باوجود تشیز دپن تہد فیصلہ عدلس پہ مبنی تم معلوم یہ مال غنیمت تقسیم کورک انصار کر سی نظر انداز یہ قربانی دقدار کر عصمت گو سہ صاحب ہم عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدر کس موقع پہ تھی کیا مشور ہوا نبر کن لڑوا اندر کن لڑوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھی دیو حکم ہرگاہ تھی ورنہ سمندرس وٹ لائن سمندرس لائن سن نو نہال یہ ذبح کرنا کرو پن نو نہال تہند خطر قربان اس ناز چھن موسیٰ علیہ السلام سن قومی پوٹ ونو تی تو تہد رب لٹ اس لڑو تی دشنی طرف کھوڑ طرف برہم طرف پتم طرف یوتام رگن مز خون قطر باقی یوتام جسمن مز جان باقی توتام روزو لڑن یا رسول اللہ یہ قربانی انسان یہ قربانی مگر امہ باوجود مال غنیمت یور اچان مہاجر نی ہاؤ دن رسول اللہ یور کم غریب بنت اچان اور ہت زت اونٹ ہت نت زت اونٹ ہت نیر یہ امیر کبیر بنت نا انسار پاران اس کر سوری مال غنیمت تقسیم انسار آو نا حصہ صاحب ماض کر ارے سون دل پاک تو صاف اس پنس قائدس پہ اعتماد اس دپان تہد فیصلہ عدلس پہ مبنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ان سگارن کیا کرو یہ لکٹ صحابہ یا رسول اللہ حض دپان اس گئی نظر انداز قائدس باسو مسلمان جماعت اندر گھس تززب پھہلن ان اندر گھس اشکال پھہلن فرمائے پھر فور کر انصار مہاجر جمع آج پڑھ واض رسول اللہ مہاجر انصار گئی جمع فرمائے انصارو تہ گو ہتک
تۄہہِ گٔیوٕ تہِ نازِندگی کیٛاہ تُہۍ چھُو نہ یَتھ تقسیٖمَس پٮ۪ٹھ رٲژ؟ یِمن آیہِ ژھاوجہِ حِصہٕ، اوٗنٛٹ حِصہٕ، تیٖر حِصہٕ، تۄہہِ آوٕ حِصہٕ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. چھُ قٲیِد کیٛاہ گوٚو؟ اور جماعتس پنٕنِس قٲیدٕ سُنٛد تعارُف آسُن کیٛاہ، پنٕنِس لیٖڈرٕ سُنٛد تعارُف آسُن کیٛاہ؟ دَپان انصارو سُنٛد پَنُن سَرِ مُبارک بوٚن ساروی آسان. انصارا تُہۍ چھُو نہ اَتھ تقسیٖمَس پٮ۪ٹھ رٲژ؟ اگر سٲری لُکھ اکھ وقت کَرن اِختیار، یۄس وقت انصار کَرن اِختیار، سۄے وقت کَرِ اِختیار محمد رسول اللہ. اگر ہجرت نہ ہوئی ہوتی تو میں انصار میں سے ایک فرد ہوتا، بس انصاروں. ییٚلہِ نبی علیہ السلامو یہِ واز مۄکلو پٔرِتھ، رِوایتن اندر چھِ دَپان یوٗتاہ وُد انصار، یوٗتاہ وُد انصار. کیازِ ییٚلہِ نبی علیہ السلام یِم پَنٕنۍ دستہِ مُبارک تھوٚو تُلے، اللہ رحم کٔرزِ انصارن پٮ۪ٹھ، اے اللہ رحم کٔرزِ یِہنٛدٮ۪ن اولادن پٮ۪ٹھ، اے اللہ رحم کٔرزِ یِہنٛدٮ۪ن اولادن ہٕنٛدٮ۪ن اولادن پٮ۪ٹھ، بیٚیہِ کٔرزِ رحم یِہنٛدٮ۪ن خواتیٖنن پٮ۪ٹھ. ییٚلہِ دُعا کوٚر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یوٗتاہ اوس رِقت انگیز یہِ دُعا. دَپان کٕہٕنۍ چھُنہٕ جمٲژ منٛز سُہ انصٲر صحابی یُس نہٕ چشمو چھُ خوٗنہِ باران، اور دوٗرے چھِ پرٛٮ۪تھ دِوان، أسۍ چھِ تُہنٛدِس تقسیٖمَس پٮ۪ٹھ رٲضی یا رسول اللہ. قایدن ژیوٚن مُسلمانن درمیان گوٚژھ نہٕ اِشکال پھٲلُن، قایدن کوٚر فِل تھوٚر اَمیُک تدارُک. اگر کُنہِ ساتہٕ زِٹھٮ۪ن آسہِ باسان جماعتس اندر، مُسلمان جمعیتس اندر چھُ کُنہِ جایہِ اِشکال پھٲلنُک خطرٕ، مُسلمانن ہٕنٛدۍ قایدیٖن، مُسلمانن ہٕنٛز زِٹھ گژھن فِل تھوٚر اَمیُک تدارُک، ورنہ فرقہ بن جائے گا، ورنہ مصیبت بن جائے گا، ناسور بن جائے گا اس جماعت کے اور مسلمانوں کی جمعیت کی. لہٰذا کٔرِو ہوشیار، امہِ پتہٕ چھُ اللہ تعالیٰ أتھۍ بارس اندر برونٛہہ کُن فرماوان، ضربت علیہم الذلۃ اینما سقفوا الا بحبل من اللہ وحبل من الناس. آز تہِ چھُ مسلمانن کنفیوژن اکھ، مسلمانن بالخصوص یُس زن پڑا لکھا طبقہٕ چھُ، اِنٹلیکچُوَل طبقہٕ چھُ، تِمن چھُ پَننہِ جایہِ یہِ گُما، دَپان یہوٗد چھِ وٕنکیٚس آباد دُنیاہَس منٛز، یِم چھِ شان و شوکتٕچ زندگی بَسر کران، یہِ چھُ اِشکار اَسہِ پَننہِ جایہِ، یہِ چھُ شک و شُبہ اَسہِ پَننہِ جایہِ. مگر اللہ تعالیٰ چھُ اَتھ سٲنِس وَننَسٕے تردیٖد کران، رۄب دَپان یہِ چھُنہٕ صحیح، رۄب دَپان یہِ چھُنہٕ صحیح. ضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ، تِمن پٮ۪ٹھ چھِ اللہ تعالیٰ ہن پَنٕنۍ ذِلت تہٕ مسکنت نٲزِل، یِم اللہ تعالیٰ ہن آسن ضٲیِم کٔرمٕتۍ، انہیں کبھی عزت نہیں مل سکتی، انہیں کبھی وقار نہیں مل سکتا، وہ کبھی شان و شوکت سے رہ نہیں سکتے. مگر زٕ صورتہٕ چھِ، زٕ صورتہٕ چھِ یِمن دۄن صورتن پٮ۪ٹھ عمل کٔرِتھ یہوٗدۍ دُنیاہس منٛز شان و شوکتٕچ زندگی بسر. نمبر اکھ، بحبل من اللہ، تِم دِین مسلمانن جزیہ ٹیکس. اگر مسلمانن تِمو جزیہ دیُت، ٹیکس دیُت، تیٚلہِ ہیٚکن تِم شان و شوکتٕچ زندگی بسر کٔرِتھ. نمبر اکھ، وحبل من الناس. نمبر زٕ، غٲر اسلٲمی حکوٗمن ہٕنٛدِ زیر سایہِ آسن تِم شان و شوکتٕچ زندگی بسر کران. مِثال، یہوٗد چھُ ٹوٹل وٕنکیٚس دُنیاہس منٛز 2.5 کَرور، مگر اتھ 2.5 کَرور یہوٗدی آبٲدی پٮ۪ٹھ چھُ امریکہُک اَتھ، اتھ پٮ۪ٹھ چھُ وٕنکیٚس برطانیہُک اَتھ، اتھ پٮ۪ٹھ چھُ وٕنکیٚس فرانسُک اَتھ. اگر یِم غٲر اسلٲمی حکوٗمت أکِس مِنٹس یِمن پٮ۪ٹھ پَنُن یہِ اَتھٕ تھوٚد تُلن، یِم یہوٗد ہیٚکن نہٕ مُسلمانن نِش أکِس مِنٹس تہِ ٹِکِتھ. زٕے صورت، یا کہِ آسن یِم کُنہِ دورس منٛز جزیہ دِوان، ہیٚکن شان و شوکت سان زندگی بسر کٔرِتھ، یا تہِ آسن غٲر اسلٲمی حکوٗمن ہٕنٛدِ زیر سایہِ یِم شان و شوکت زندگی بسر کران. یہِ چھُ امہِ پتہٕ یِمن یہوٗدن مُتعلق وَننہٕ کہِ تِم نہ سا ہیٚکن زٕہٕنۍ تہِ کایناتس منٛز شان و شوکت لٔبِتھ، کیازِ اللہ تعالیٰ ہن چھِ تِمن پٮ۪ٹھ ذلت تہٕ مسکنت نٲزِل کٔرمٕژ سِوایہِ زٕ سۭتۍ. امہِ پتہٕ چھُ اللہ تعالیٰ فرماوان، رۄب فرماوان دَپان ٹارگیٚٹ یوٗتاہ بوٚڑ آسہِ تیوٗتاہ گژھِ تُہُنٛد رفتار تیز آسُن، یوٗتاہ ٹارگیٚٹ بوٚڑ آسہِ تیوٗت گژھِ رفتار تیز آسُن. تَتھ چھِ ترٛےٚ، اِنگلِشس اندر چھِ أسۍ وَنان ٹُو واک، ٹُو واک، ٹُو رَن، ٹُو ریس. پَکُن ہنا دور کَرٕنۍ، بیٛاکھ گوٚو تیز دور. اللہ تعالیٰ کیٛاہ کَرو، دَپان بہٕ وَنہو تۄہہِ ٹارگیٚٹ کیٛاہ چھُ، پَتہٕ ؤنۍ زیو تُہۍ وٕچھ زیو تُہۍ پانے رفتار تُہُنٛد کیٛاہ چھُ. وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ.
وسارعوا داوتلو تو ریس رب دپن تیز تیز پکیو اللہ تعالیٰ سندس مغفرتس کن بیہ رڑیو جنتس کن گو جنت خاطر اللہ تعالیٰ نٹو واقعی نٹو رن استعمال کرمت رب دپن وسارعوا تھی گیو جنتس کن ٹارگیٹ بوڑ رفتار تہ گھس تیز رفتار تہ گھس تیز آس پہ پن رفتار ات سلسلس اندر بڑھا ام پتہ اللہ تعالیٰ حالات بیان کرن زمان اللہ اکبر کیا قرآن مقدس یہ قرآن پہ کتاب واقع پڑا فیس بکس پہ اکھ نوجوان پنچہ صف پڑھن دہس مگر قرآن پڑھنس امس فرصت قرآن پہ تدبر کرنس امس فرصت کی قرآن تمام حالات کرن بیان پریت زمان حالات کرن بیان رب دپان تہ تم دپان ہیو یل حالات آس نو خراب اخ تھو رب سن تقوا بی تھو صبر یل حالات آس نو خراب اخ تھو رب سن خوف ربس کھول سزو بی ہزو صبرس کو ہر گاہ تھی صبر تو تقوا کرو اختیار کہہ دی وہ رب نمبر اکھ فرشتن ہند ذریعہ کرنائیو مدد ذات ذل جلال حضرت اللہ مسلمانو تقوا تھو مسلمانو رب سن خوف تھو مسلمانو صبر سیو کام فرشتن ہند ذریعہ کرنائیو مدد حضرت اللہ جل شانہ جل ذکرہ نمبر زب دشمنان اسلام ہند سازش ہوں تک کہین تہ بگڑت رب ون قرآن ون قرآن زبان دشمنان اسلام ہند سازش ہوں تک کہین بگڑت اگر تقوا تو صبر تھو وقتی طور ہن دشمن اس پہ غلبہ لبت وقتی طور ہن دشمن اس زیادتی کر وقتی طور ہن دشمن اس مختلف قسم جبر کر مگر رب فرمان وقتی وقتی وند ثر شین گل بی بہار یہ روز وقتی سورے بیو تہ بہار ذات ذل جلال حضرت اللہ یہ سائش گھن ناکام انشاء اللہ یہ سائش گھن ناکام انشاء اللہ دشمن گھس تو ہرگز تہ کامیاب دشمن مل نظر تہ کامیابی یہ رب سن وعدہ یہ رب سن وعدہ نمبر ترے دنیا و آخرت کامیابی دیو تو اللہ تعالیٰ صبر تقوا صبر ضروری ات سقوا ضروری دنیا و آخرت کامیابی دیو تو اللہ سبحانہ و تعالیٰ آخری ضرورت ام پہ اللہ تعالیٰ ون اگر کان دائی آس یھن بہس کامیاب دائی بن مبلغ آس یھن بہس کامیاب مبلغ بن اگر کان ادار آس یھن بہس کامیاب ترین ادار بن اگر کان انسٹیٹیوٹ آس یھن بہس کامیاب انسٹیٹیوٹ بن اگر کان جماعت آس یھن کامیاب ترین جماعت گھس بن پانچن اصولن پہ کر عمل پانچن اصولن پہ کر عمل نمبر اکھ نرم گفتار نمبر اکھ نرم گفتار فلنا رحمت من اللہ لنت لہ نرم گفتار امس دائیس امس مبلغس امس دکاندارس امس انسٹیٹیوٹ کس زٹھس امس جماعت کس زٹھس پہ نرم گفتار آس زبان پہ امس نرم زبان پہ امس نرم تھو نمبر ز نرم دل امس پہ نرم دل تہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناوان اگر حض تھی سخت زبان اور سخت دل یہ ہوں نل تہ نش رکت ایک منٹ کے لیے بھی آپ کے پاس نہیں نرم زبان نرم دل نمبر ترے یہ امس ماتحت جماعتس اندر روزت جماعتس اندر روزت انسٹیٹیوٹس اندر روزت کن ادارس اندر روزت یہ امس ماتحت اگر بعض اوقات ان خطا گھن غلطی گھن یہ کیا کر یہ غلطی کھڑ کرنس دورس تی یہ گومت ونکس اگر مے گھس نا خطا یہ کرنس دورس کرت یہ قرآن ون یہ اللہ تعالیٰ سن کتاب ون امس ماتحت فاعف عنہم اگر ان کن سات خطا تہ گھن یہ گھن درگزر درگزر کر اور اللہ تعالیٰ ام پہ ثورم اصول دن واستغفر لهم یہ گھن یہ خیر خا جماعت زٹھ یہ دکان زٹھ یہ انسٹیٹیوٹ زٹھ اک گو ان خطا درگزر کور مے فاعف عنہم واستغفر لهم بیش یوت خیر خا بیش ام سندس حقس مز دعا تہ بیش دعا تہ کر یہ دعا کر
یہ چھنو ان کی سن آئی بے صدر یعنی علاو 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 دین بان یہ چھا دعا کرم کرم رب شم دعا شیر بھاگ کسی سٹیج اس پر چھسن لنم پنیو قنو نئی بوزن پنیو قنو آز گئی نا حالاتن زیا دائرہ خراب گئی مدس یہ من دائرہ کنی شو اخ نفر مینی شو اخ خور کر دبن ایک کاتھا زمان نئی میں دبس کیا حاز دبن راعت یہ چھا حبوئے دراؤ پھلوئیں پھلینیش گزروئن ناو پھلوئیں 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 استایتان دبن دبن اس آگ گو بان یا شو یا لن تشو حالات کیا جی رسل چھ حالات رب دربیان ما تم سنو ات معاملس کی زن یعقوب علیہ السلام
نیچو دور گژھن یہ پن راون یہ مولے زان یہ مرسی پتہ تمس پہ کہ اس گدرن ونکس پن گھرن اندر چیز بھی اس کیا پتہ اس کمنٹ کر یہ عادت گمت یہ تبصر کر منہ میں حرام جا ہے پیٹ میں حرام جا تبصرے تبصرے کرتے ہیں تبصر کرنس مزہ اللہ تعالیٰ کر دعا اللہ تعالیٰ کریم سارے جانے اللہ تعالیٰ کریم سنس نائب امیر محترم امہ علاوہ باقی امیر محترم مختلف جنت تم کر اللہ تعالیٰ رہا اللہ تعالیٰ کر مسلمان پن حفاظت حاضرین غائبین کر اللہ تعالیٰ پن حفاظت رکھیں تو سارے پن نصیب زعما سندر رکھیں اس پن نصیب زعما سندر امہ علاوہ چھ گوڑ ہتھ کے بیت دعائی مغفرت خاطر عبدالرشید بٹ صاحبن ہند کھیل سند روزن ساس روپیے بی زہ ہت روپیے دعائی مغفرت والدین ہند خاطر یہندس حقس مز کرو اللہ تعالیٰ دعا امہ علاوہ پانچ ہت روپیے ہت روپیے پانچ ہت لا يزال الخير حيا لا يزال إن في الدنيا سلاما وظلال أخبر الأيام أنها في وصال قم بنا